موت، موت مٺا، ڪيڏي لاڏلي ٿي پئي آهيان تو لاء. آهستي آهستي، چتائي چتائي هلندو پيو اچين. نه ته وس ته وڏو اٿئي، جيڪر کن ۾ کنڀي کڻي هلين. پر ترسين پيو، ڇو ته ڪارج ته اڃا پورو ئي ڪين ڪيو اٿم. بي درد دنيا وارن کي محسوس ڪرائڻو اٿم ته جن کي ڌرتيء جي هڪ هنڌان اکوڙي ٻئي هنڌ ٿا ڦٽو ڪيو، تن کي ڏاڍا ڏجها ٿا ڏسڻا پون. گلن جهڙين دلين مٿان اهڙي ظلم جو تيزاب نه اڇليو. پر ٻي ڳالهه ته ٻڌ. انسان پنجن ورهين جي وهيء کان وٺي علم پرائي، ڌن ڪمائي، ناماچار ڪڍي، وگيانڪ کوجنائن ۽ ساهتڪ رچنائن سان دنيا کي مالا مال ڪري، مگر تون آهين جو علم جي ٿنڀن کي به کن ۾ اکوڙي ڊاهي ڦٽو ڪيو ڇڏين. هي سڀ ڇا آهي؟ ڪيڏي بي انصافي آهي. ساري هڻ پڇار ويرت. سارو علم اڪيار ٿو. اهو سڀ سوچيندي ئي دل ۾ وڪڙ پئجيو وڃي. بس اک ٻوٽيندي ئي پرلئه. هيڏو ويڀو ڀريو وراٽ سنسار پراڻيء لاء کن ۾ ختم. اوه! ڪيڏو درد آهي هستيء جي نابوديء جو سوچڻ ۾. تڏهن به موت مٺا مان تيار ويٺي آهيان. منهنجون اکيون جن گلن پنن ۽ جهرڻن ۾ سونهن به پسي آهي، تن کي نظر وڃائڻ کان اڳ ڀلي بند ڪري ڇڏ. ڇو ته پڪا روڊ رستا ئي زبون ٿيو وڃن، واهڻ ئي واٽ بدلايو ڇڏين. ڪوئي ڪارج ڪين سري، تڏهن ڪنڌ کڻي نوايو اٿم تو اڳيان. بس تيار ويٺي آهيان توسان هلڻ لاء اگم تي سڏي.